هونداسين اڪيلا ته ڪهڙي عيد ڪنداسين. ايندين جي پرين پوء ٻئي عيد ڪنداسين. دلدار تنهنجي ڀر ۾ ويهي عيد ڪنداسين. ڪو پيار سندو گيت چئي عيد ڪنداسين. هونداسين اڪيلا ته ڪهڙي عيد ڪنداسين. هونداسين اڪيلا ته ڪهڙي عيد ڪنداسين. پيارا سنڌ واسيو السلام عليڪم اميد ته خوش هوندؤ مان توهان جو پنهنجو ساگر سنڌي منهنجي طرفان توهان پرستارن سمورن سنڌ واسين پيارن کي عيد الفطر جون لک لک مبارڪون هجن ۽ دعا آهي ته شال جتي به هجو مهڪندا مسڪرائيندا رهو شال آباد هجو ۽ آخر ۾ ناچيز کي به پنهنجي دعائن ۾ ياد ڪجو وڏي مهرباني.